السلام علیکم، آپ دیکھ رہے ہیں کے نیوز چینل HD۔ خبر شامل کرتے ہیں پاک پتن شریف سے ہمارے سٹی رپورٹر عتیق الحسن کی رپورٹ کے مطابق دوسرے دن عرس بابا فرید شکر گنج رحمۃ اللہ علیہ کی رسومات دیوان صاحب ادا کر رہے ہیں۔ واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله